۽ اسان ادا محمد جوکي جا به ٿورائتا آهيون جنهن 500 روپيا انعام ڏنو آهي. محمد جوکي صاحب جي وڏي مهرباني جنهن مير حسن سولنگي ملاکڙا ٽي وي کي 500 روپيا انعام ڏنو. مولا سائين سلامت رکي. هٿ پئجي ويا صدام هاڻي مل ڪر مل ڪر هاڻي ايتري دير ڪونهي ايترو دير انتظار ڪونه ڪبو مل ڪري ڏيکار هاڻي نوجوان آهيو مل ڪري ڏيکاريو هوشيار هي هڪڙو وارو هي ٻيو وارو هي ٽيون وارو چوٿون وارو پنجون وارو ڇهون وارو ستون وارو اٺون وارو نائون وارو هي ڏهه وارا يارهون وارو ٻارهون هي تيرهون هي 14 14 وارن کان بچي ويو پهلوان ڀورو ڀيل مٿان جهاٽو لڳو پهلوان صدام ملاح جو ڇڏائڻ جي ڪوشش ڪري پيو پهلوان ڀورو ڀيل پر ڏسون ته ڇا ٿو ٿئي واه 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 ڪيا بات هي ڀورو ڀيل واه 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 ڀوري ڀيل وارو ڪيو بچي ويو پهلوان صدام ملاح مقابلو انتهائي سخت آهي ٻئي بهترين پهلوان ٻئي سهڻا پهلوان انگ اکرن جا بادشاهه پهلوان. تاڙي لڳي پيلي لاء تاڙي لڳي ري منهنجو شاگرد تاڙي لڳي. هن جا هل تاڙي لڳي پيلي. يار شاھ او بادل مري ويو نه پاسي ڇڏي ته بيچاري يار ملاکڙو نه هلائڻ ڏيو جيڪا اها سڀ چئي چئي ٿڪي پيا آهيون اچو ئي نٿا ويو پنهنجي دادا جي ميدان ۾ ڪير نه اچي هاڻي. اڙي مل ڪر سوئر. اچ پهلوان خان بهادر شورو. پهلا سدا ملا. واه پهلا سدا مو. وڏو مهربانو رشيد صاحب ڪاروان صاحب جو محمد جمن ڪاروان صاحب سائين ادا قادر لاکي صاحب جون وڏيون مهربانيون. سخت مقابلو پهلوان واري واه واري صدام واه واري صدام واه محترم سائين بشير احمد جوکيو صاحب سائين ڪرم الله جوکيو صاحب جون وڏيون مهربانيون ۽ خليفي سائين نور محمد صاحب جون تمام وڏيون مهربانيون ادا ويرو يا ويرو ادا آٽيڊ هيڏا هيڏا اچ پوئتي تنهنجي مرضي آ ڪيڏانهن به ڪرين. هيڏا يار ڇا ٿا ڪريو يار ڪهڙو طريقو آ يار. سائين ويٺو آ گادي نشين ٿيو آ يار ڪجهه خيال ڪريو وري درگاهه آهي وڏي ڳالهه آ يار M N A M P A پيا اچن هي ڪو طريقو آ توهان جو. وڏي مهربانيون سائين اياز شاهه چدو وڏي بشير جوکي کي منهنجي طرفان ڀليڪار ڏيو وڏي مهربانيون ۽ ٽائيم جو قابل احترام هن محفل جو مور پيراب جانو محترم قبلا سائين پير يار ابا ڇڏ ڌيء کي ڌڪ لڳل هاڻي ائين نه ڪر هيڏانهن وري هلڻ لاء نه کڻي وڃ هاڻي ڇڏ ڳالهه اي ڇڏ.